ݙٹھے وے۔ اے آہا، رانا صاحب، کیا حال ہے تہاݙا؟ ݙیکھو، استاد دا نکا چاچا اتھاں آیا ودے۔ اے سئیں ٹریکٹر کھڑی ہے استاد دی۔ ماشاءاللہ۔ میں کہ استاد جی، استاد دا بھائی رونق میلہ ٹھیک لائی کھڑے۔ استاد دی اے ݙیکھو، اے ݙنگر سنگر ٻدھے کھڑے ہن استاد دے۔ اے ݙیکھو، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ادھر ݙیکھو، ہک ڈیری دی ڳاں ٻیٹھی ہے تھئی۔ ماشاءاللہ۔ میں، ہاں، او، ہیلو۔ سر، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ سنگت ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ ہاں۔ کیویں اڄ موٹا برانڈ ساݙے ڈیرے تے آئے ہو ݙیکھو؟ او، میں آیا، میں اتھاں کم ہئی میکوں تہاݙے نال۔ اچھا۔ تے تساں ول تھوڑے گھر بزی آوے۔ میں کہ تھوڑا جیہا نا، یار، میکوں تہاݙی ٹرالی بڑی اچھی لڳی ہے یار۔ ٹرالی؟ تھوڑا ڄلو ہاں، تھوڑا جیہا ٹرالی the interview ݙیو ہاں میکوں۔ اے لوک رکشیاں دے پچھوں لئی ودے ہوندن تے تساں ٹریکٹر والا سسٹم بݨائی کھڑے وے۔ سسٹم بہتر ہے، سسٹم ہے۔ دوستو، پتہ ہے کیا ڳالھ ہے؟ اساں دیہات اچ رہندے ہیں۔ تے یار، تساں دیہات اچ رہندے وے۔ اے جیڑھا تساں اے کم کروائے، اے آپ تہاݙے دماغ اچ آئے یا کہیں مستری ݙسے تہاکوں؟ 4 ایکڑ دی اساں زمین گھنے ہیں، اوندے واسطے فصل چاوݨی پوندی ہے، کوئی مکئی تھی ڳئی، دھان تھی ڳیا، کݨک تھی ڳئی۔ تے ہوں ٹائم جیڑھا سیزن ہوندے، بیٹا چپ، ہوں ٹائم ہوندے سیزن۔ کیڑھی شے دا؟ وی یعنی کہ ہر کہیں دا سیزن ہوندے، فصل دا، کوئی وی فصل ہے، سیزن ہوندے۔ ہاں۔ تے منگی ٹرالی کوئی نہیں ݙیندا۔ ہر کہیں دی اپݨی ضروریات ہوندی ہے ٹرالی دی، ٹھیک ہے؟ تے جیندے پاسے منگا ونڄو، آہدے یار کل گھن ونڄے، پرسوں، تے ساݙی فصلاں جیڑھی ہے نا، او اتھائیں کھیت تے روئے دار نے۔ ایں واسطے استاد جی، میں آکھیا استاد جی کمال۔ ضرورت دے مطابق۔ ہاں۔ جیڑھی ضرورت آئی، اے کہ بندے میکوں ݙتا مچا یار، میکوں ذہن اچ آئی کہ یار اے ٹرالی چھوٹی اپݨی ہونی چاہیے۔ ہاں۔ ایں واسطے اڳے میں آیا ݙٹھی ہے، میں کہ اے تاں رکشے والی ٹرالی کھڑی ہے۔ او ول جیلے تلے نظر ماری نا، ݙیکھو، تہاکوں میں ݙکھینا۔ اے تلے آ کے نظر ماری ہے نا، میں کہ یار اے تاں سسٹم وی ہے۔ اے تاں دوستو، اے کجھ سال پہلے اساں گھدے ہے 18,000 دی۔ اچھا۔ 18,000 دی گھدی ہے، ویل جی میں پیا۔ اے جا سسٹم تہاکوں ݙکھیندا کھڑے میرا کیمرہ مین۔ جی۔ اے سسٹم میں آپ کیتے۔ اچھا۔ آپ بݨائے، بالکل۔ اتھائیں کھڑا دے تے بݨوا کے، کوئی نہ ہچ لائے تے ہچ لا کے۔ ہاں۔ ہݨ دوستو، اے مزے ہن دے کہ ٹرالی اپݨی ہے، اے 30، 40 مݨ وزن ساݙا۔ اے سپرے سپرو وی آپ کریندے وے، ٹینکیاں رکھی کھڑے وے۔ واہ، اے جیڑھی پلاسٹک والی مشین پئی ہے۔ اے بعد چ کوئی چھوٹا موٹا گھاہ پٹھا کرݨا پیا ویندے، یعنی کہ پٹھے دے اُتے یا کھل دے اُتے جیڑھی سپرے مارݨی پئی ویندی گھاہ آلی۔ اے پلاسٹک والی نہ کریندے؟ پلاسٹک والی کریندے، باقی تے جیڑھی اوپر پئی ہے، اے او پٹیاں والی وݙی تے ڈرم والی، اے تے میرے کوں لڳدے کوئی پیٹر والی ہے۔ اے پیٹر والی ہے، انجن والی ہے۔ ہاں۔ اے آپاں سپرے وغیرہ اپݨی کریندے ہیں۔ اے جیڑھی ٹرالی دے بارے تہاکوں ݙسیندا کھڑا، اے 30، 40 مݨ وزن دوستو چاندی کھیت جو اپݨی ٹرالی ہے، اپݨا سانچا ہے، کہیں دی محتاجی کہیں نہیں۔ اچھا، ویل ہی وݙے وے استاد جی، چیک کرو۔ بہترین کم کیا کھڑے۔ تے کہیں دی، اے جو 3، 4 سال تھی ڳئے بݨائی ہے نا۔ ہاں، سکون تھی ڳئے۔ ایݙا سکون ہے، ایݙا مزہ ہے۔ اے ہی ٹریکٹر دے پچھے پیندے وے؟ ٹریکٹر دے پچھے۔ واہ، استاد، ٹریکٹر ماشاءاللہ تہاݙی، اچھا، ماشاءاللہ ݙنگر تہاݙے ماشاءاللہ بڑے سوہݨے ہن۔ آہا، رانا صاحب، کیا حال چال ہے؟ ٹھیک ہی وے؟ اے ݙیکھو، استاد دے ٻال آئے ودن۔ ݙیکھو۔ اے ٹوٹل سسٹم دوستو اپݨا ہے، ساݙا اپݨا ہے۔ اے جیڑھی وچھی کھڑی ہے، اے جرسی دی وچھی ہے، پیور جرسی دی۔ اے جیڑھی۔ اچھا، اچھا، اے ٻیٹھی ہے۔ ہاں، اے تریجا مہینہ، تریجا چوتھے مہینے دی ڳبھݨ ہے۔ اچھا۔ تے جیڑھی اے کیڑھی نسل کھڑی ہے؟ اے عام، یعنی کہ بس لوڑ ہے، دیسی ہے۔ اچھا۔ کراس ہے۔ اے جرسی دی پیور ہے، تریجا چوتھے مہینے دی ڳبھݨ ہے۔ اچھا۔ او جیڑھی کھڑی ہے۔ کیڑھی اے؟ نظر آندی پئی ہے۔ ہاں، ہاں۔ ماشاءاللہ، مہینہ ݙیڈھ راہندے کو سوݨ والی ہے۔ اے ویاوݨ والی وے سنگت۔ او پرلی جیڑھی کھڑی ہو ڳئی پئی ہے، بچہ نال تھلے۔ اے تھلے بیٹھے پئے۔ اچھا، اے جیڑھی کھڑی ہے، اے ویائی پئی ہے۔ ایندا سائیں اے بچہ ٻیٹھے ہوئے۔ ماشاءاللہ، بچہ تے یار کوئی نسلی لڳدا پئے میرے کوں، ہے۔ اے ݙیکھو، اے ڳاں ہے۔ اے استاد نے ہل رکھن۔ اے ہل، اے کلٹی نویں کیتی وے؟ ہائی پراݨی۔ اچھا، اے کلٹی ہے تے اے جیڑھی ڳاں ہے نا، اے ایندا وچھا، اے ٻیٹھے وے جی۔ تے استاد نے پلانٹر گھدا ہئی، میکوں آہدا پیا، میں ݙیہدا پلانٹر استاد دا، ݙیہدا چیک کرے نا۔ اے پلانٹر اس طرح ہے سائیں، کھیلاں والا پلانٹر ہے استاد دا۔ استاد نے ماشاءاللہ ݙیکھو اتھاں ککڑیں دا وی آئی پی ماحول بݨا رکھے۔ استاد جی، اے سائیں کوئی لڳدے انڈے انڈے واسطے نا۔ اے سردیاں وچ بھئی مرغیاں وچ ٻیٹھے رہون۔ اے سئیں انہاں ݙنگراں دا گھاہ ساہ آیا پئے۔ اے ٹوکا لا رکھے استاد نے، مشین ہے ٹوکے والی۔ میکوں لڳدے وی آئی پی ماحول بݨا رکھے استاد نے۔ استاد، اچھا، اے جیڑھے پیپ میکوں لڳدے آئے پئے نا، اے ایندے پلیٹاں دے لڳدے پئے تے اے ٹربائن کھڑی ہے استاد دی۔ ایندا منہ کیوں پھیر رکھے ہوئے سائیں؟ ایندا منہ کیوں پھیر رکھے ہوئے؟ کدے؟ اچھا، تے اے ماشاءاللہ اے سائیں، اے کھاݙا بݨا رکھے، کھاݙا تے ماشاءاللہ وݙا کھلا بݨا رکھے ہوئے یار۔ اے سائیں کھاݙا ہے۔ اے سائیں اتھوں پاݨی ول ٻاہر نکل ڳیا۔ اے سائیں ول بندر سندر بݨا رکھی، شام کوں بھئی ول ݙنگر سنگر ٻدھیندے ہوسن۔ اے ٹریکٹر کول، استاد کول میں آیا ہمی ٹریکٹر دا تھوڑا جیہا پچھݨ۔ استاد جی، ہاں جی۔ کیا کریندے پئے وے؟ او میں کہ یار، او ٹریکٹر دے بارے، اے جیڑھی او ٹرالی بݨائی ہئی، ہاں۔ او ول ہیندے پچھے پیندے وے تے ول اے کیا کریندے ہوندے وے؟ اے ایندے پچھے ہک ٹرالی لینے، اساں اپݨی ضروریات دے مطابق کم کرینے ہیں۔ کھیتاں چوں وی کݨک چاہے، دھان چاہے، مکئی تھئی، مکئی دی چھلی، وی کوئی وی ہے، مٹی وغیرہ، کھلر وغیرہ، ہر شے اساں ایندے نال کم کرے۔ تے دوستو، تے اے ٹریکٹر ہے اپݨی، تہاکوں ݙکھیندا پئے میرا کیمرہ مین، اے ہے 76 ماڈل۔ 480۔ 480 دوستو، 76 ماڈل ہے، تساں کنڈیشن ݙیکھ سڳدے ہو، ساݙے شوق دا، صرف اے شوق دے طور تے۔ اچھا، ماشاءاللہ، ٹائر وی چیک کروینا۔ دوستو، اے ہݨ پچھلے تقریباً 6 مہینے تھی ڳئے، اساں دے ٹائر پوائن غازی تے۔ اچھا۔ 14/9/28 دے ٹائر پوا ݙتے، ٹائر ساݙے پھٹے ودے۔ 14 9/28۔ 9، ہاں، اے لکھا پئے۔ اے ݙیکھو، جیڑھا نمبر استاد ݙسیندا پئے، اے 14/9/28 دا اے واقعہ پئے۔ 14/9/28 دے ٹائر ہن، غازی دے ٹائر پاٹ تے اڳے ٹائر تنگ کر، اے 76 ماڈل دوستو۔ اے وا زور صحیح لیندن ٹائر۔ تو کمال ہے، پراݨا ماڈل ہے، ایندی کمال ایوریج ہے۔ تیل the average بہترین ہے۔ ہاں۔ بہترین ایوریج تیل دی۔ تے تہوں تو میرے کوں لڳدا وچیندے نہیں پئے۔ اپݨے گھر دی ضروریات واسطے ٻہوں، بھئی ہݨ لوک آہدے بھئی نواں گھنو۔ بھئی نواں ہے، 25، 25 لکھ دے، 30، 30 لکھ دے ٹریکٹر ہن، بھئی کتھوں گھنو؟ اساں 2، 4 ایکڑ زمین واہوݨی ہوندی ہے۔ ہاں۔ تے ساݙے کم واسطے بہترین پراݨا ماڈل۔ او ملنگ نہیں آہدا؟ ہاں۔ آہدے ٻڈھی گھوڑی دے لال لگام۔ لال لگام۔ ایویں آہدے نا۔ او آہدے تھوڑی جئی ٻڈھی تھیندی ہے، او پچھوں لکھا ہوندا شعر، نہ چھیڑ ملنگاں نوں۔ ول او تھوڑے جئے لکھدے۔ تھوڑی جئی اساں آرٹیفیشل کیتی ہے۔ اے میں تہاکوں ݙکھینا، اے پرلے پاسے ہوندے ٻیٹھے۔ اے استاد جی۔ کمال چیز بݨی ہوئی ہے۔ دوستو، اے سنگل لیور ہے۔ ہیں؟ اے سنگل لیور ہے۔ Single liver. Single liver, جیویں ہک گیئر ہوندے نا، اے سنگل لیور ہے، 76 ماڈل ہے، ایندا ٹاپا ڈبل تھیا ہے۔ اچھا، اے مطلب تہاݙے تے پئے بھئی اے سنگل لیور نہیں، 76 ماڈل نہیں۔ اے دوستو صرف 480 دا ٹاپا پاتا ہے ایندے اُتے۔ 480 دا؟ ہاں، تھلے سنگل لیور ہی ہے۔ اے اچھا۔ ٹاپا the adjustment کیتی ہے تھلے کاریگر نے۔ ہاں۔ اے صرف ہائی لو کر ݙتے، باقی گیئر جیڑھے ایندے ہن، او سنگل لیور تے جیویں گیئر لڳدے ہن، اے اونویں لڳدے ہن گیئر۔ بھئی پہلا، ݙوجھا، تریجھا، چوتھا، اونویں چلدے۔ اونویں لڳدے ہن۔ باقی ٹاپا اے صرف ہائی لو دا انہاں ڈبل کر ݙتے، باقی سنگل لیور تساں ݙیہدے کھڑے جیویں کوڑ ماری کرے، ایندی پوزیشن ݙے کے 76 ماڈل ہے۔ اچھا، 76 ماڈل دا پہلے شروع وچ ہک ہوندا ہئی؟ ہاں، پہلے ہک ہے۔ اے 79 تک تقریباً سنگل لیور ہے، اوں توں بعد ڈبل لیور آئے۔ اے ول تساں کرائے ڈبل؟ نہ، اے پچھے کیتے سے، پچھوں آیا۔ اچھا۔ اچھا، کجھ نہیں کیتا، اساں ایویں گھن آئے۔ باقی اساں ایویں کجھ باجی دی، اے ذرا خوبصورتی دی چھتری وغیرہ، اے اساں ایویں۔ اے ݙیکھو، ماشاءاللہ، میں پھل سل وی لا رکھے۔ الحمدللہ۔ او اللہ دا نام وی لڳا کھڑے وے دے۔ اے اساں ہݨ ڳئے سے ملتان ہݨ یار، موٹے برانڈ نال۔ اچھا۔ ہاں، ہک موٹا برانڈ ساݙا۔ اساں انہاں ڳئے شوق دے طور تے چھوٹی موٹی پھل جھڑیاں۔ تہاکوں پتہ ہووے، میں ہاں تہاݙا موٹا برانڈ۔ اے اوں جاڑے ول میں گھنا کے ݙتے ہن۔ میں کہ چلو لیسن، میرے کوں کائنا ہئی پتہ بھئی ٹریکٹر نال لیسن۔ تے اڄ تہاکوں پتہ میں آ کے ݙٹھا ہے بھئی ماشاءاللہ، او میرے رشکے نال ہی اے پھل لڳے ہوئے۔ اچھا۔ میں اڳے ݙیہدا کھڑا بھئی اے تو سوہݨے۔ ابھی تیرے تے نہیں لا کے ݙیکھے۔ میں کہ 76 ماڈل ݙسیندا پیا استاد۔ اے تو تھڈو دے نو دے لڳے ہوئے کہ نہیں؟ نہ، نہ، اے لالا گھنا ہے، موٹا ہݨ گھنا ہے ملتان وچ۔ واہ استاد جی، اے موٹے برانڈ نال گھنا ہے۔ دوستو، ماشاءاللہ ٹائر۔ اڳلے ٹائر دا سچی میں تہاکوں، میں کیمرہ مین کریندا پیا، میں پچھلے ٹائر تہاکوں ݙکھائے می، تے اڳلے میں بھل ڳیا۔ اے ہݨ اڳلے وی ݙیکھ گھنو۔ اے پچھلے جیویں ہن نا، 1 روپیہ کھڑے ہن، اڳلے وی چلو 8 آنے تے کھڑے ہن۔ ہاں، استاد کول نہیں مکدے ساکڑے۔ جی ہاں، اے ݙیکھو کیویں گڈی دی لک ہے، گڈی پوزیشن، ہر شے برانڈ ہے۔ تے میں آکھیا، استاد جی، بقایا سارے چھوڑو، تساں ایویں ٹرالیاں گھندے وے، لکھاں روپے ڳلیندے وے، کوئی فائدہ ہے جٹو؟ تساں جٹو، اے جٹا کا کم کیتا کرو۔ اے ساری ویڈیو ݙیکھ کے نا، ساری ویڈیو ݙیکھ کے، سارے ولاگ ݙیکھ کے، ایہو جیہا سسٹم بݨوا گھننا ہے اے ٹرالی دا۔ استاد جی، 40 مݨ، 50 مݨ سکون نال لݙ کے گھر سٹو۔ چلو، 50 نہیں میں لݙیندے، 30 لݙ گھدو۔ 30 لݙ گھدو۔ 20 لݙ گھنو۔ اپݨی تاں ہے۔ او تیل دا خرچہ۔ اپݨی تاں ہے نا۔ گݙی اپݨی ہووے، ٹرالی اپݨی ہووے، منگݨ دی ضرورت نہ ہووے۔ اوں آ کے چاتے داݨے سٹے وچ، مکائی سٹی وچ، گھاہ سٹا وچ، تے لایا اڳے بازار۔ بس۔ اوں تھوڑا جیہا خرچہ ہے۔ اوں رشکے والا، اوں آ کے اتھوں کنے او کریندے وے تساں۔ کیا آہدن؟ ٹرالی وݙی گھن آندے وے۔ اودے تے او 30، 40 مݨ وزن لݙے۔ اوہ، اوہ والا، اوہ۔ او ایہا لݙ گھنے۔ اے بہترین سسٹم بݨا کے اساں موڑ۔ ساجے اوندے وچ لنکاں وچ پا کے بس تے بازار رکھو۔ تے اوہ دوستو، ݙیکھ گھدا ہوسی تساں ساݙا فارم دا وزٹ کر گھدا ہوسی۔ تے ݙٹھی کھڑے ہو۔ صحیح ݙیکھے نا، میں پیپ ݙینا۔ اچھا، اے موٹے برانڈ کوں صحیح اساں کم ہی گھندے پئے ہیں۔ اے چھوٹا چھوٹا پیپ، گول پیپ۔ گول؟ ہاں، اے پیپ، اے چھوٹا پیپ، چھوٹا چھوٹا پیپ۔ موٹا برانڈ صحیح ساݙا کم ہی کریندا ہوندے۔ اے ݙیکھو۔ نہ سئیں نہ۔ اے تہاکوں اتے چڑھ کے ݙے ویساں۔ اچھا؟ ہاں۔ او کم کرݨ والا چھوہر ہے۔ ماڑا نہیں۔ یار ڳالھ سݨ، ہاں۔ اڄ میکوں تھوڑا جیہا شوق تھی ڳیا بھئی میں کہ چلو دھپ تے چلو، ایتھے ہی ہݨ تھلے آ ونڄ۔ ٹھیک ہے، ولاگ دا کرنے آپاں اینڈ۔ ہاں بھائی، کس طرح آ رہے ہو؟ اوئے، سارے چھوٹے موٹے تھم سوہݨا نہیں اڄ۔ ہیں؟ یار، ٹوکا وی تساں ٹھیک لا رکھے۔ ہاں۔ ٹوکا لا رکھے۔ اے جیڑھے تساں وچ او بݨا رکھے نے۔ اے ذرا چوزے موزے ہن یار، اے آپاں مرغے شرغے رکھے نے، آپاں اپݨی انڈے شنڈے تھیندے گھر دے۔ اے اڳے میں ݙیکھ ڳیا۔ اے بہترین کم ہے۔ تے دوستو، اے جیڑھا ساݙا کھڑے، اے امرود دا ٻوٹا ہے۔ کیڑھا؟ ہائی بریڈ امرود۔ تے او ساݙی بکین کھڑی ہے، تے نال اساں ہک پھلاں دی ٻوٹی لا رکھی نال گیٹ دے اُتے۔ او ساݙا ہک درخت کھڑے، اوندا ساکوں ناں تے نہیں آندا، پتہ نہیں کیڑھا درخت ہے سئیں۔ موٹا برانڈ ݙیکھݨ ویندا پئے، ݙیکھو اللہ کرے کیڑھا ہے۔ ہاں، کو سمجھ آندی ہے؟ ݙیکھ کھا نہ گھنے، پتے کھاوݨ والے کیا نہیں۔ اچھا۔ ہاں۔ کھوائے نا۔ آ ونڄے بس ہݨ۔ ٹھیک ہو ڳیا دوستو، تساں ساݙے اڄ پورے فارم دا وزٹ کیتے، جیڑھا ݙکھائے۔ تے دوستو، ہݨ اساں کم کریندے پئے ہیں، اپݨی پلیٹاں لویندے پئے ہیں۔ تے جیڑھے جیڑھے بندے نے میری ویڈیو ݙٹھی ہے، اچھی لڳی ہے، او کمنٹ وچ ݙسا سڳدے کہ ساݙی ویڈیو کیہو جہی لڳی ہے۔ تے جیڑھا جیڑھا بندہ ساݙے چینل دے اُتے نواں ہے، او جلدی جلدی سبسکرائبر کر گھنے، لائک کرے، شیئر کرے اور بیل آئیکن دا بٹن دبائے تاکہ ہر آݨ والا ولاگ، جیڑھا نواں ولاگ ہے، او تہاݙے تک بآسانی پہنچ سکے۔ ٹھیک ہو ڳیا دوستو، تے اڄ دے ولاگ دا اساں کرینے اینڈ، تے ملدے ہیں تہاکوں ہک نویں ولاگ دے نال، نویں ویڈیو دے نال۔ موٹا برانڈ ساݙے نال ہے، تے تب تک اساں منگنے ہیں اجازتاں، تے اللہ حافظ۔ سائیں۔